سفر ءِ صدقہ چی، امید ایں شما مارا معاف کنے۔ شمئے ہزار منتوار بلوچ قوم ءِ۔ قاضی صاحب ءِ مرگ ءَ چہ رند اے مسئلہ بوتا، ما برگ پہلی لوٹیں، ما میاری ایں۔ دروت و درہبات ئے گلیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے وش و سلامت بات ئے۔ انچو کہ شما سرپد ئے کہ مرچی ءَ چہ لھتے روچ ءَ ساری بلوچستان ءِ مزن نامیں شاعر واجہ مبارک قاضی تنگویں دنیا یل کتگ ات۔ قاضی ءِ بیرانی ءَ چہ پد بلوچ راج پرسیگ ات، بلے دومی نیمگ ءَ شاہجان و عارف یک میپلے جتگ ات۔ وھدے کہ اے میپل ءِ ویڈیو سوشل میڈیا وائرل بنت، گڑا بلوچ راج عارف و شاہجانی سرا سک باز جذباتی بنت۔ ہمے درگت ءَ عارف بلوچ ءَ یک ویڈیو کلپے سوشل میڈیا شنگ کتگ۔ آ وتی ویڈیو توکا چی گوشی، گڑا بیا چاریں ہمے ویڈیو ءَ۔ بلے ویڈیو چارگ ءَ ساری ویڈیو لائک و شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔ سلامت باتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قاضی صاحب ءِ مرگ ءَ تیوگیں بلوچ قوم پرسیگ ایں۔ ما گشتگ کہ مئے پت بوتگ، مئے واجہ بوتگ، مئے استاد بوتگ، محسن بوتگ۔ و اے مسئلہ چہ پد، قاضی صاحب ءِ مرگ ءَ چہ رند اے مسئلہ بوتا، ما برگ پہلی لوٹیں، ما میاری ایں۔ ما قاضی صاحب ءِ ارواہ پہلی لوٹیں، وتی قوم ءَ چہ ہرچ غلطی بوتا مارا ببخشیت۔ و قاضی صاحب بہشت ءَ بات، سلامت بات ئے۔ مرچی ما اتکیں قاضی صاحب ءِ درگاہ ءَ و پرسنامہ ءَ و انچو شما سرپد بوتگ ئے سوشل میڈیا ءَ یک ما عروسی دیوانے ءَ شتگ اتیں و اے پروگرام ءَ چہ رند و قوم ءِ دل آزاری بوتگ چہ مارا چہ و قوم مارا چہ باز دلگران بوتگ و ما بالکل میاری ایں۔ قاضی صاحب مئے واجہ ایں، مئے پت ایں، مئے قابل احترام ایں۔ پوریں بلوچ قوم ءِ دلانی توکا آئی ءَ را کسیں جاگہ ایں۔ اگر مئے دستا و ردی بوتگ، کائنڈلی ما شہ شما چہ لوٹیں و قاضی صاحب ءِ قبر ءِ صدقہ چی، امید ایں شما مارا معاف کنے۔ شمئے ہزار منتوار بلوچ قوم ءِ۔